السلام عليكم اصدقائي، نتمنى تكونوا بخير وعلى خير وفي احسن الاحوال. اليوم ان شاء الله مشروع جديد ورسم خفيف وظريف ان شاء الله على قلبكم. نتمنى ان شاء الله تنخرطوا وما تبخلوش عليا بلايك ودير لي البارطاج الى عجبتكم الفيديو. ميدامز وميسيو بونجور، سوي لي بيانفينو سور ما شين ici. Donc aujourd'hui on va travailler un autre projet qui va vous plaire, un petit dessin très léger, magnifique, sur, bien sûr, le vitrail. Donc, essayez de liker et de vous abonner, bien sûr, pour avoir d'autres vidéos et les voir. Donc, la dernière fois, nous avons vu comment on dessine un aigle royal. Donc, pour montrer le sombre obscur, aujourd'hui, on va travailler un requin. Alors, اليوم غادي نشتغلو على واحد الركان، يعني شفنا كيفاش كنشتغلو على واحد النسر الملكي، اليوم غادي نخدمو على القرش. فنتمنى ان شاء الله ينال الاعجاب ديالكم. غادي نسومي لكم بطبيعه الحال باش نشوفوه. اللي كنذكر هو انني انا ما كنحترمش الرسم، انا ماشي فنانه تشكيليه، انا كنرسم على الزجاج، يعني كنشوف الحاجه اللي غتبان، غادي تخرج ليا الالوان، غادي تعجب الناس الناظرين، واضح؟ فكل واحد حر في طريقته ديال الرسم، كل واحد حر كيفاش بغى يرسم هو اللوحات ديالو. انا هذه هي طريقتي وهكا كنشتغل، و يعني ملي كنشد واحد الرسمه هي كناخذ منها واحد الفكره باش كنكومبوزي، يعني باش كنبني الفكره ديالت الجدول ديالي ديال المشروع اللي الامام ديالي فقط. اما بالنسبه للناس كل واحد حر يدير اللي يعجبو، كاين اللي كيامبريمي، كاين اللي كيشد الورقه كاع كيديرها يعني بالالوان ديالها وكيلصقها، يعني كل واحد بالطريقه ديالو. كاين اللي كيدير ديكوباج، يعني داكشي ممكن نديروه في فيديوهات اخرين الا بغيتو تشوفوهم. بالنسبه مثلا لواحد اللي ماشي موهوب في الرسم وما فيه ما يرسم، فغادي نوري لكم هاد التقنيه، حتى هي راه زوينه بزاف ديال الديكوباج وكيجي بحال انت اللي رسمتيها ولا انت اللي رسمتيها، ان شاء الله نشوفوها. الوغ جو ديزي كو ايليا لا ميثود دو ديكوباج، جو في فو لا مونتري سور لو فيتراي. الي تري جولي تري فاسيل كو تو موند بو فير، فو بوفي لو فير كو بروجي atelier dans une association, une coopérative, soit vous pouvez le faire avec des enfants dans une classe, d'accord, comme activité scolaire, et vous pouvez aussi la faire avec les personnes âgées ou les personnes en situation de handicap, et c'est très joli, c'est très bien fait. Donc c'est des petits trucs ديال الرسم ممكن ديرهم مع الناس اللي مثلا ما موهوبينش في الرسم، كالاشخاص في وضعيات اعاقه، الاطفال في مدرسه يعني ديرها كورشه، كذلك في الجمعيات والتعاونيات. فتجي طريقه زوينه ونقيه. فدابا ان شاء الله غادي نمشيو للقرش ديالنا ونشوفوا كيفاش غادي نرسموه باش نبرزوا داك الالوان الغامقه والفاتحه في الرسم ديالنا، هذا المشروع اللي الامام ديالنا. دونك ميدامز ميسيو اون روتور ان اوتر requin et on va voir comment on va le dessiner avec le sombre obscur. Essayez de continuer et de voir cette vidéo avec nous. À tout de suite. Donc c'est très joli, c'est très bien fait. Je place juste mon dessin. Voilà. Je vais vous montrer. Voilà. On va faire l'aigle et le requin. À tout de suite. Donc ici, j'ai mon requin blanc. Quand on parle du requin blanc, donc c'est beaucoup dedans. Mais attention, comme je vous ai dit, lorsque je suis en train de dessiner sur le vitrail, je dois faire très attention à ce qui me suit. Alors, je dois peindre, comme je vous dis, la peinture, elle sèche et donc elle laisse des petits endroits qui ne sont pas peints. Alors, il faut faire très attention. Quand on peint, il faut faire attention à ce qu'il nous suit. Alors, on va essayer de déposer notre dessin bien clair. D'accord ? J'espère que vous voyez, j'ai zoomé, d'accord, voilà, et on va tracer notre requin. Je commence toujours par les endroits qui sont
clair. Alors ici, comme vous voyez, je n'ai pas respecté le dessin. Pourquoi? Comme je vous ai dit, pour avoir de l'espace, plus de liberté dans mes couleurs. Pourquoi je vais me gêner? Le sombre obscur donne une bonne impression des fonds marins. Voilà. N'oublions pas que c'est un requin blanc. Alors, je vais aller par là. Moi, j'ai envie de mettre encore plus, voilà. Comme je vous ai dit, je ne suis pas obligée de suivre le dessin. Je vais vous dire pourquoi. Parce qu'ici, pour les dents, je vais avoir un problème. Alors, premièrement, je vais faire le petit tour qui va être peint en rose. D'accord? Et pour les dents, je ne suis pas obligée de respecter la dimension proposée. Donc, je vais tout simplement mettre des dents comme ça, bien posantes, pour que ça me facilite la tâche personnellement dans mon dessin. D'accord? Ah. Alors, ici aussi, allez, des dents bien posantes. Pour ne pas avoir de problème lorsqu'on est en train de peindre. Voilà. Et bien sûr l'œil, je vais le déposer ici. On sait pertinemment qu'il a un œil qui est noir. Alors, on va le peindre avec le noir. Je vais faire comme ça pour que je fasse le noir. Alors ici, je vais essayer tout simplement de poser un petit peu les couleurs qui vont m'aider à donner l'impression du sombre obscur. Parce que après, quand je vais faire les... Bien sûr, le dessin, on va compléter. Et vous voyez, vous allez voir le résultat qui va être magnifique. Mais, تنحاول دائما الالوان ديالي يعني البرز الالوان اللي غادي يبينوا ليا داك الجانب الغامق و يعني الجانب اللي هو مظلم في الرسم ديالي باش ما نلقاش فيه مشكل من الاول. كتحلي مشكلتك ديال الرسمه، ماشي انا نمشي نطاحه نمشي نبدا نضيق على راسي من الاول ونولي راه حقه ما حقه نبقى نمسح تما كنعاود نمسح. لا، من الاول فهمتوني، من الاول نشوف الرسمه ديالتي ونوسع على راسي باش انا نخدم على خاطري ما نبقاش واحد انا من بعد فمسح مسح ولا جلخ جلخ. وكي قلت لكم انا ماشي هنايا تندير الفن التشكيلي، الفن التشكيلي بوحدو عندو قواعدو. انا القواعد ديالي كفنانه ديال هادشي ديال الرسم على الزجاج، هو الهم ديالي هو ان الجاجه تكون نقيه، الرسمه تكون واضحه، الرسمه تكون فيها اشكال هندسيه، اشكال نباتيه، اشكال يعني اللي تكون تتعجب الناظر ملي نشوفها تعجبني، يكون فيها اللوينات والشكيلات. لا ديفيكولتي ديالها يعني الصعوبه ديالها تم في هذاك الترسم، في هذاك التلوين، في هذاك الترساج. هذه هي خدمتك من الاول، تعرف كيفاش تحط شغلك بحال اي صنايعي. دونك ميدام زي ميسيو ici je expliquer que la difficulté c'est comment je vais dessiner mon dessin sur le vitrail.
me faciliter la tâche pour que je puisse colorier tranquillement et faire mon travail. Donc c'est un dont la difficulté se trouve dans la façon de peindre, la façon de dessiner. Après, ça devient facile et vous travaillez à l'aise. D'accord ? Alors, pour le choix des peintures, bien sûr, on aura besoin de la peinture qui est la peinture soit de voiture qui est le gris. Donc, ça doit être un gris qui donne une belle couleur sur le vitre. Alors, je vais utiliser la peinture des voitures. La peinture, bien sûr, les vernis à ongles. Alors, blanc. J'ai ce blanc-là et le blanc qui est un petit peu rosté pour qu'il donne une impression plutôt rostée, d'accord, pour mon dessin. Et je vais utiliser aussi ce qu'on appelle des paillettes qui sont de cette couleur. Regardez. Donc, ces paillettes-là vont me donner ce jeu de couleurs magnifique. Alors que je vais essayer de coller dans quelques endroits, d'accord, avec bien sûr regardez le, alors, vernis céramique, d'accord. Je vais mettre le vernis céramique pour le coller sur le vitrail. Vous pouvez aussi travailler avec les paillettes si vous voulez, mais je veux vous montrer cette technique aujourd'hui pour que vous puissiez utiliser ces paillettes là. Ils sont très jolis, très efficaces aussi pour améliorer votre travail. C'est ça l'art du vitrail. Ce sont les techniques proposées. Alors, on passe au dessin comme je vous ai dit. Alors, je vais essayer de mettre... Je vais enlever d'abord le dessin parce que là, il perturbe mon image. Pour que je puisse travailler... Alors, vous voyez, alors ici, je vais mettre directement les paillettes que je vous ai dit. Alors, regardez, je vais prendre ma paillette, je vais découper. Vous pouvez la découper comme vous voulez, d'accord? Et on va la coller tout simplement. On va essayer de la coller dans différents endroits. Ça va donner une impression... vraiment choquante dans notre dessin. D'accord? Je vais vous montrer tout à l'heure. Vous allez voir. C'est magnifique, tout simplement. Alors, regardez. Je vais coller dans mon dessin. Ça donne vraiment une belle impression sur notre travail. C'est magnifique. Bien sûr, on va refaire une autre couche de vernis. Pour que ça puisse tenir. Le regard. Ah,
Et je vais mettre tout simplement le vernis sur pour que ça colle. Soit du vernis, soit du vernis. Donc c'est la même chose. C'est pour que ça soit plus rapide. Voilà. Vous allez déposer une bonne couche hein, pour que ça puisse coller. Hein. Sinon, ça ne va pas coller et vous allez avoir des problèmes. Bien sûr, ici, on peut très bien mettre aussi des paillettes. D'accord? Pour rejoindre notre dessin. D'accord? Ou bien tout simplement mettre du vernis à ongles. Donc, pardon. Alors, très mauvaise marque. Voilà, on va mettre cette marque. Voilà. Rapide, il faut être rapide parce que ça va sécher et ça va nous laisser une mauvaise impression. Mais c'est pas notre intérêt. D'accord, on va juste pour bien sûr fermer les endroits qui n'ont pas été peints. Et là, je vais juste mettre le goût de que le place mouche. Allez, je tiens. هذوك البلايص كندرقو هم وكنمشيو غادي نرسمو هاد البلايص هادو هاد السبغه الزوينه غتشوفوا هذا سميتو تعطي واحد ليفي ديال البريون زوين بزاف تعطي واحد ليفي ديال واحد البريون واعر قلت لكم هاد الركان زوين غير خليوها تكون غليظه ماشي مشكل مزيان تكون لاكوش غليظه باش تجمع هذه الصباغه كتبقى ما تبقايش واحده فيها نمشيو هذا الخليط هذا محتاجين فيه هنايا باش ما الرسم ديالكم خلوه نتوه بالالوان اللي كتناسب البلايص باش ما كيجي زوين كي تلاحظوا كاين مشاكل ديال هاد الصباغه تحيد مي ضروري بطبيعة الحال نتايا كفنان وكحريفي خصك تتماشى مع أي وضعية تحطي فيها هادشي اللي عطا الله خصنا نتكيفو مع الوضعية كما كانت هذا دابا عطانا نيت الكريم مزيان إلا ما جا زوين غادي بطبيعة الحال نعاودوه هادشي اللي كاين كنديرو تجارب ولا ما استقاتش كنحيدو فوالا انتو كتلاحظو هدا حيت تنشوف كيعطي هداك اللون بلوتو غوز تيجي زوين بالحقبة هاد الرسومات مكيجيش زوين لكن نتوما محتاجين بطبيعة الحال انه يعطيك داك اللون الكري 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 فإلا ما عجبكش كتحيديه وكتديري لون اخر اللي هو تيجي زوين هنايا حيت عندنا لو روكان بلون كنستغلو داك الكري ديالو باش يعطينا واحد الرونق هنا انا غادي نمشي مباشرة وغادي نخدم بهذا اللون ديال الكري باش غادي نخدم على الركان ديالي طبيعة الحال كي قلت لكم هذا غادي نديرو بالاسود علاش لان العينين ديال الركان اسود بيتو ديرو على المزرقين بيتو ديرو على عوينات وكاع زوينين اللي بغا شي حاجه يديرها فالرسم على زوج ما عندوش حدود والرسم عامة ما عندوش حدود كل تيمشي على حسب التقنيات الخاصين به والافكار ديالو ما تبعو حتى شي قاعده الواحد خصو يمشي مع الاحساس ديالو واش قال ليه راسو وانا من هذا النوع اللي واخا كتحفظي القواعد بعض القواعد الرسم
الا ان الفن صعيب هذاك التقنين ديالو يعني هذا الدومين هذا ما ليقليش القوانين يعني ماشي حنايا في المحكمه ولا في شي بلاصه اللي خصك ضروري تتبع القواعد بالعكس انا كيجيني داك خرق القواعد في الرسم هو اللي كيخلق يعني الفن لانه هو احساس هذيك شي واحد تيقول لك تخربيقه هذيك التخربيقه هي اللي زوينه كاع يعني. كاين اللي كيعيب اي حاجه واخا يجي كاع شي فنان يحط لك الطابلو ولا يرسم لك شي شخص هاكا تشوف فيه بحال ديال لي فوتوكوبي في اللوحه وتتلقاو تيعيبوا الناس وكاين اللي كيجي وكيدير تخربيق وكيصدق مشهور ومعروف والناس تيعجبهم الحال وكلشي يصفق ليه فهداك الشيء كيبقى مساله ديال الاحساس هذاك راسم واحد الحاجه واخا هي تخربيقه كتنعكس فيها الحب كينعكس فيها مثلا الاحساس الجميل كيخرج الناس منا ورغم ان هذاك مثلا راسم واحد المنظر طبيعي اللي كيبان لك هكاك الشجره باش تهضر معاك ولا راسم لك شي شخصيه وتيبان لك السيد هو بيخرج من الطابلو تيهضر معاك زعما بحال شي تصويره ما كتعجبش الناس ما عجبهمش ما داك الشيء جوا داكشي كيبقى جوا كتبقى الموهبه وكيبقى بزاف ديال العوامل كيخدموا في هذه المجالات اللي مهم هو كي قلت لكم ما تديرش الغش حاول بنادم يعمر الحاجة ويخدم بنية صافية ربي الكمال على الله عز وجل اللي بقى بطبيعة الحال شي طابلو يتصل بنا في الهاتف صيبوا لي حاجة زوينة انا نكمل هادي ونشوف بعدا كي جا اول هذاك نشوف كي جا بعدا هذاك نوري لكم بسم الله هاهو جوار جا وير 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 هاهو شوف شحال جا زوين جا فن روعة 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 جا مانيفيك شتي كنتي عرفتي داك ليفي هداك هو ليفي اللي قلت ليكم انا بغيتو يكون في الرسم ديالي ودابا غادي نكملو الرسم ديالنا حتى الاخر ديالو هنايا ممكن اننا نديرو شويه ديال شويه ديال لي زيفي سبيسيو نقدروا نستعملو كي قلت لكم هذاك الصباغه ديال الطوموبيلات حتى هي باش تعطينا واحد الرونق زوين نتوما غادي تشوفوا هاد ساره منا كيعجبني انا نخلط الصبايغ حتى ديك تخلط الصبايغ كيعطي واحد ما تحقروهاش كيعطي واحد الرونق زوين بزاف غير بشويه حتى تكون تتحلو هادشي هانتوما غادي ناخذو غير هاد الفوقاني هذا عرفتي بيجي زوين هذا تيجي واعر في الصباغه ديال هانتو تيجي فن تيجي الروعه تيجي واعر هذا تيجي فن هادشي نمشيو ناخدو لي نشفرو لي هداك هيجي واعر شتي كيجي هدا من بعد غادي تبان ليكم النتيجة أنا نكمل دوختني الريحة منكدبش عليكم أنا غادي دوختني الريحة مقدرتش واخا الكمامة ما ريحتو مجهدة خصني تنبغي نخدم بها تيكون حداشر جم ولا في الجردة باش كتعطيني الرونق نمسح واحد شويه باش نخليه ينشف وغادي نزيد عليه نيشان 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 كيما هي غادي نزيد عليه واحد البايطه دوك لي هاد لي بايط نخليها تنشف معاه مباشره باش تجي زوينه بزاف ها هي
نجيبها هنايا بالجوال، هتجي زوينه. هاي شتا، وغادي نزيدو عليها البرنيز. تشوف واحد الطريقة اللي هي فنة بزاف، دوختني الصراحة أنا الريحة جاتني مشهدة بزاف قبيلة وأنا كنرسم عرفتي. هادشي فنة. دابا غادي نمشيو نديرو شوية ديال الغوز. هنايا جايت الفوم ديالو، واخا داك الغوز غادي يردو ظريف بزاف، الحق غادي يجي زوين. هو الصراحة مخصوش يكون ظريف. هتقولي علاش؟ ما خصوش يبان ظريف. حيت هو مسموم. انا نكمل الرسم ديالي ونتلاقاو باش نوريلكم النتيجة. اولا تبقاو معايا صافي، ما بقاش اصلا بزاف، ما بقاش اصلا بزاف، غنكمل دغيا دغيا. دابا غادي نكمل، ها هو غادي نديرو هاتي هنا، نحاول نديروها هنا.